بنجاہی وزیر میاں جاوید لطیف ءِ گوشگ اِنت کہ 9 مئی ءِ ویل ءِ سرا ریاست ءَ انصاف نہ رست، گڑا نواز شریف ءَ کئے انصاف داں؟ یک بیانے ءِ ردا بنجاہی وزیر ءُ مسلم لیگ نون ءِ راہشون میاں جاوید ءِ گوشگ اِنت کہ فوجی تنصیبات ءِ سرا ارش کنوک آزات اَنت، مادر وطن ءَ انصاف نہ رستگ۔ میاں جاوید ءِ گوشگ اِنت کہ آمدگس نواز شریف ءِ نااہلی ءِ واستہ رد کارمرز کنگ بوتگ۔ اے درگت ءَ پٹ ءُ پول بوہگ لوٹ ءُ ذمہ وار قانون ءِ دیما پیش کنگ بہ بنت۔ ادارہاں وت وتی احتساب کنگ۔ زانگ بہ بیت کہ ہمے سال ءِ 9 مئی ءَ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءِ دستگیری ءَ پد پی ٹی I ءِ کارندہ ملک ءِ جتا جتائیں شہراں زہرشانی ءُ ستک سوچ کتگ۔ پی ٹی I ءِ کارندہ جناح ہاؤس لاہور ءَ ہوار فوجی تنصیبات، راجدپتر، ماڑی، سرکاری مڈی ءُ گاڑیاناں آس جتگ۔ اے ویلانی تہا ہواریں ملزمانی ہلاف آرمی ایکٹ ءُ آفیشل سیکرٹ ایکٹ ءِ ردا ٹرائل برجاہ اِنت۔ وش نیوز، اسلام آباد۔